نہیں، نہیں، ایک ہے نا۔ دعا میرا چھوٹا پیش۔ ماشاءاللہ۔ ٻدھاݨ گاݙی کے۔ ہلا۔ بالکل صحیح چل رہی ہے۔ اے گونڈو۔ ہٹو بھائی، ہٹو، ہٹو۔ کتنی ہے؟ یار، ابھی آگے زیادہ ہو۔ خوشی ہے، میں مگسی فیملی کا شکریہ ادا کرنا چاہتا ہوں کہ they invited me and my cabinet is with me اور this is a big fun. مجھے اس کا اندازہ نہیں تھا کہ اتنی دنیا آتی ہے اور اس طرح کی ایک رونق لگتی ہے۔ جہاں یہ لوکل اکانومی کو فائدہ پہنچاتا ہے، وہیں پر انٹرنیشنلی پاکستان کا جو امیج ہے یا بلوچستان کا جو امیج ہے، بڑا پازیٹیو امیج جاتا ہے۔ اور میں، جتنے ریسرز ہیں، all the best wishes to them. اور مجھے لگ رہا ہے کہ جس طرح میں نے جعفر مگسی کی گاڑی چلائی ہے، مجھے لگ رہا ہے کہ اگلی دفعہ شاید میں ریس پہ پارٹیسپیٹ کروں۔ بلوچستان حکومت نے کیا اس کے ساتھ تعاون کیا؟ دیکھیے، گورنمنٹ آف بلوچستان کی مکمل تعاون ہے اور سارا سپانسر بھی جو ہے وہ گورنمنٹ آف بلوچستان کا ہے، with the Magsi family of course. اور یہ میں سمجھتا ہوں کہ اس طرح کے ایونٹس بلوچستان میں اور بھی ہونے چاہیے اور اس ایونٹ کو بھی، اس کو اور انکریج کرنا چاہیے کہ ایٹ لیسٹ یہ دونوں سیزنز میں ہونا چاہیے، سال کے شروع میں بھی اور سال کے آخر میں۔ سی ایم صاحب، آپ بھی گاڑی میں بیٹھے ہیں، آپ نے کیسے پایا جھل مگسی کے ٹریک کو؟ بہت زبردست ٹریک تھا، یہ تو کوالیفائنگ ٹریک تھا، مجھے اتنا ایکسپیرینس نہیں تھا۔ میں نے گاڑی چلائی ہے، میں نے اس کو انجوائے کیا۔ سر، آپ ڈرائیورز کو کیا ایڈوائس دیں گے؟ میری ایڈوائس تو یہ ہے کہ don't be afraid, you will win. جھل مگسی کی عوام کو کیا پیغام دیں گے؟ جھل مگسی کی عوام کے لیے ابھی ہم جا رہے ہیں، جہاں ہماری نوٹیبلز کے ساتھ میٹنگ ہے، ملاقات ہے، وہیں پر ہم جھل مگسی کے لوگوں کو، ظاہر ہے، محبت کا پیغام ہے۔ اور جھل مگسی کے لوگ ہمیشہ سے بڑے پرامن اور بڑے محب وطن پاکستانی رہے ہیں۔ تو میری یہی امید ہے کہ انشاءاللہ آئندہ بھی اس علاقے کا امن ایسے ہی رہے گا اور یہاں کے بڑے جو ہیں، انہوں نے جس طریقے سے پاکستان کی خدمت کی ہے، میری یہی وہ ہوگی کہ انشاءاللہ تعالیٰ یہ خطہ جو ہے وہ ہمیشہ سے پاکستان کے لیے ایک نیک نامی کا باعث ہے۔ کوئی بڑا پیکج ضلع جھل مگسی؟ وہ یقیناً جب نوٹیبل سے ملیں گے، ہمارے ایم پی اے صاحب، منسٹر صاحب یہاں نظر نہیں آ رہے ہیں، وہ جو کہیں گے ہم ضرور کریں گے۔ صادق صاحب آپ کے ساتھ ہیں، جمال رئیسانی صاحب کھڑے ہیں یہاں پہ۔ میرے جمال رئیسانی is like a younger brother، صادق صاحب سینئر ہیں ہمارے، they want to say آپ سر، کچھ کہنا بلوچستان حکومت اسپورٹ کے حوالے سے کیا اقدامات کرے؟ دیکھیے، اسپورٹس اور یوتھ کی جو ہماری یوتھ پالیسی اپروو ہو گئی ہے، اس میں بھی جمال رئیسانی صاحب کا بڑا ایک رول رہا ہے۔ تو ہماری یہ کوشش ہے کہ یوتھ کو انگیج کریں تھرو اسپورٹس، اور اسپورٹس کی جو ایکٹیویٹیز ہیں وہ ہمیشہ سے ہیلدی ہوتی ہیں، اور یہی ایکٹیویٹیز ہیں جو انٹیگریٹ کرتی ہیں یوتھ کو with the state. Thank you جی، بہت شکریہ۔ ہلا۔